لكن هذا كذي صار لك او الله کرے تو کسے تے پیار اندا ویروا او الله کرے تو کسے تے پیار اندر دے بس ہو جاوے تے پتہ لگ جائے اپنی سپاسد چینل میں جڑے مبتا نے پائی جی بسم اللہ او وانگ کمریاں پھریں تو وچ اوئے گلیاں جی سارے محبتوں نے محترم بھائی راجہ پیر افضل صاحب فخر سرساوا بات ویروا دلدار تیرے وہ پھیرے مڑ مڑ پائے تے پتا لگ جائے بات ویروا او بدلے وصل وصل بڑی خوبصورت گل پیش ہوئی جی جناب احسان گورسی یو اے ای جناب عمر گورسی منظر گجر نعیم گجر یو اے ای جناب میاں اکرم صاحب میاں غفار صاحب سلیم صاحب پساریاں انہوں نے بالخصوص محبت نال آل انتظامیہ لینی چاہت نال یہ شعر پیش کرنا جی جس طرح انہوں نے محبت ہے اے جانے مال میرے تیرے جان تھی با بد نصیبانال کدھر تشبیح دیتی ہے میرے بھائی راجہ شبیر صاحب انہوں نے بالخصوص محبت نال لیا میرے بھائی راجہ وکار صاحب خیرلی سنوٹ ناتا لگ جی نانی بلسوس محبت نال اور بلسوس میرے برادر مرزا افتخار درگر صاحب اور میرے بھائی راجہ ساجد صاحب نانی بلسوس محبت نال لے سن کے تاں بلکل خاموش میرا وہ دکھی تھا
قسم کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں آیا بجان والا چودری معروف راجا رضوان راجا شاوید سردار راکب سردار اسام سردار عرفان سردار رضا چودری راجو بڑی گوڑا سڑپائی راجا انصر صاحب پندکاری نال تلک راجا عمر جنڈالوی یوکے راجا رضوان صاحب راجا ناصر ہناشی راجا مبشر صاحب سڑپائی راجا صادق امیر افضل صاحب راجا بکار صاحب راجا یاسر چاندنی صاحب سرساوے نال تلک سعید مغل صاحب کوٹلے نال تلک رارا ایدنام صاحب جی رارا عبد المنان صاحب رارا کمران صاحب جی رارا زائد صاحب یوکے تر رارا خالد صاحب جی سوسن برموترم پائی رارا شہزاد صاحب نکسوسی نظر جی کشمیر پٹھوار ادبی سنگت علیہ ساری دوستانی نظر موترم جناب رارا فیاض صاحب یوکے بری رارا حسن افتر صاحب یوکے بری رارا دلکرنین صاحب ساری عمر جیسیوں کی یاد کرنے ہویا تو لیکن آلے کچھ طریقے نہ لکھیا جلا پہلی نظر تو دلٹیا سی دل میرے او پہلی نظر تو دلٹیا سی دل میرے بجے پیار نہ کرنا تے کی کر دے تیرے کو کرا
دنیا دی اور شانے کشمیر گرو بنے بڑا والے نظر لیا تنہائی تڑپا تنہائی تڑپا نزدیک آ جاوے اصرار نہ کراں گا تے کی کر دے او میرا بغیر تیری او میرا مانیا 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 آسم بغیر تیری اے انتظار نہ کراں گا تے کی کر دے دوستان محمد علی گل پیش کرنا ساڈے بھائی راجہ افضال صاحب راجہ رضوان صاحب اور ساڈے بھائی راجہ شاہویز صاحب راجہ محبت سی جی چودھری معروف صاحب ساڈے بھائی کشمیر موٹرز بڑھ لی جی انہاں دی محبت اور بسانت نال راجہ علی اینٹی راجگان تے راجہ حسن اینٹی تے جناب راجہ جازیب صاحب اینٹی راجہ قیصر اینٹی راجگان چودھری شمس انہاں دی محبت جی محمد سفیان گجر محمد خطیب صاحب جناب محمد راجہ مشتاق صاحب چچلاڑ چودھری محفوظ صاحب کوٹلا انہاں دی محبت اور ساڈے بھائی چودھری قدیر صاحب آل انتظامی والی بھائیاں دی محبت نال ایک گل پیش کرنا جی آخری گل اس تو بعد ایک سر اے برادر سناسن اس تو بعد 11 بجے ساڈا ٹائم ختم ہو جاسی جی اس تو بعد اگلی محفل سارے دی محبت کی مد نظر رکھنے ہویا شیر گجر سے من آواز آئی کہ او اپنے آپ نو لگے تے پتا لگدا او اپنے آپ نو لگے تے پتا چلدا بھائی دوجے دی لگی او
علیا بڑی خوبصورت گل پیش ہوئی آخری ایک شعر پیش کرساں جی جناب راجا باسط نین سکھ جناب راجا ارمان صاحب راجا سمیر صاحب راجا فاض صاحب راجا فاق صاحب راجا وقاص صاحب راجا شمریز یو ای جگر گروپ بالخصوص میرے بھائی جناب راجا سعید رضا صاحب ایم ڈی جگر گروپ انہاں دی بالخصوص محبت نال جناب راجا وحید صاحب انہاں دی محبت نال میرے بھائی خان خورشید صاحب میرے محترم جناب سید اعجاز حسین شاہ گیلانی پناک شریف نات اللہ کال مقیم یو ای انہاں دی یاد کرنے ہویا میرے بھائی راجا امجد صاحب آدھڑا گجرہان نات اللہ آخری شیر دوستوں نے پیش نظر بالخصوص میرے ہر دل موسن پیر سید جواد حسین شاہ صاحب انہیں محبت نال میرے برادر مرزا افتخار زرگر صاحب بالخصوص انہیں محبت نال آل کشمیر پٹھوار ادبی سنگت جتنی ٹیم ہے ساری نظر بالخصوص ایڈمن ساڑے عزیز برادر جناب راجا آسم جناب آجی ابرار گجر کشمیری آل مقیم سعودیہ انہوں نے یاد کرنا ہویا میرے بھائی راجا حسن اختر اور برادر واسف جانی بڑی خوبصورت جی گل دوستان دی پیش نظر کدی ایسا نہیں ہوا تم آ جو کدی ایسا نہیں ہوا ایسا نہیں ہوا تم سوشما برنال میرے بھائی راجہ ساجر صاحب اور جناب چودری قدیر صاحب یہ اصدی فیضوں وہے فیضوں وہے فیضوں وہے رسیدہ دے باگ جاگ ایک شیر خصوصی نظر کساں چودری عبادت کشمیری سینسا جلوہ گھر چودری افتاب جلوہ گجرا بابو شواق جلوہ گجرا حال مقیم انگلینڈ چودری محمد بنارس صاحب خصوصی نظر کساں میرے بڑے بھائی راجہ شہزاد یوکے محمد علی صاحب بزمی تشریف فرمائے میرا بھائی راجہ آسم اینٹینا تلک میرے بڑے بھائی راجہ حسن اختر حال مقیم یو کے بڑے بھائی راجہ فیاض صاحب حال مقیم یو کے اور میرے بھائی رمیز تلک اینٹی راجگان نال آج نہیں یہ بزم جنہیں زیر صدارت ہے چودری محبوب صاحب چودری سلیم نڈالی چودری محفوظ کوٹلا چودری اخلاق کوٹلا چودری قدیر صاحب اور میرے بڑے بھائی راجہ شویر صاحب راجہ سازر صاحب انہ سارے سبانہ نہیں اشیر نظر کرنا اور ایسا شیر
نكسوسي چاد راجا جونيت اسلام باد آتف شاہ اسلام باد راجا رويل يوكي راجا قدوس يوكي راجا محيب يوكي راجا سوحير يوكي راجا حسنين اسلام باد بسم الله جي ਸੁਸ਼ੀਲ ਨਜ਼ਰ ਕਰਸਾ ਮੇਰੇ ਬੜੇ ਭਾਈ ਮਿਲਦਾ ਫਤਿਹਾ ਦਰਗਾਹ ਸਾਹਿਬ ਸਰਦਾਰ ਉਸਮਾਨ ਸਾਹਿਬ ਇਹਨਾਂ ਦੀ ਰੋਸੇ ਵਿੱਚ ਪੱਕਾ ਦਿਲਦਾਰ ਰੁਸਿਆ ਏ ਹੈ ਸਾਨੂੰ ਰੁੱਠਾ ਮਨਾਨੇ ਦੀ ਸ਼ੋਕੀ ਰਹੀ ਮੁਸੀਬਤਾਂ ਸਿਰ ਉੱਤੇ ਤੇਰੇ ਨਾਂ ਵੀ ਉਠਾਣੇ ਦੀ ਸ਼ਾਨ